ugaaska guud ee beeraha sure ugaas cabdullaahi ayaa si toos ah khadka telefoonka ugaga jira magaalada Addis Ababa ee xarunta waddanka Itoobiya. Ugaasku waxa uu dhawaan ka qayb qaatay dood si weyn baraha bulshada uga dhalisay kala aragti duwanaan magaalada Hargeysa ee caasimadda Soomaaliland. Ugu horreyntiina waxa aan weydiiyay falcelinta doodaasi ka dhalatay iyo sida uu u arko. Waa mahadsan tahay يوسف دعالي اي يشيغ المدرسة ايان وحان ربنا الى انو اعد وضع الدود وذاك الى النقلات غير بشي اي ويرا هذين دود دينا وفي اسكوب بدشي اهم عاد مودوخ انسي وان تلا اللغسو الشقيه المها اي عهوطا اي وحير اركا ان هلكسكا بلان اهين اي نوخينين ما كان الى ان سلتك ندام عنا ادي ادو حيرهن دود دواتك كلينا يوحران مغرانينا ولو اسمه كالي انا مو مركا وحان اسكو دايماي اني سكرين نسا لكن ليه يا حبله يا انا عقل علم وحان معقول هاي ايا مركا المو فريزن كدغين وح لا دنبيو لا سو لا قلي او لسو ابا بلي بي لشيغين او اي ايغا ككوريسا او سو شيكتي وح ايغا مسخدو كيميد اما كو دشل ماها توتو مركا دماستينا واش علي غريان عيالتي وحي لا انا الله انا واسك انا مو واسا وحنا الكشوف بورقلان شيء على الكشوف صعني آدي آدي وأصور ربنا نوايل الدلال وحينا وعي عديين مركا هيسكا وانكرا ولرسو الشقيي أي أحيط مقرد وإي هاي أغاس مركا يا كسو الشقيي أرين تاسي وواتكو أيضاي نيسا وحنكو أيضاي نيا وكسو الشقيي داد كسو هالكيدا نبدأ حسلوني من لماذا حول مركا حلو فلسو نالي لان انتو داد كسو هالكيدا waayahay marka arinta tan mabeelaha daarood ba ka dambeeya oo aad ku eedeynay mise mucaaradka Soomaaliland ee u ololeynaya doorashada iyo nabadgelyada dadka waxa ka soo shaqeeyay waa dadka reer Soomaaliland qaar mucaarad iyo maxaafid ku aan kala oran maayo weyn baaray dadku way ismayay mucaarad iyo maxaafid labada way isku sharaxay dunida ilaan eedeyay doonay laakiin dad midnimada iyo jiritaanka Soomaaliland ka soo horjeeda iyo saaxiibada Soomaaliland ba ka hor marka dadka waxaan ka soo shaqeeyay dad noocaas ah oo aan midnimada iyo xulufada iyo horumarka iyo dadka u soo siyaadaya iyo darska wanaagsan iyo saaxiibka Soomaaliland dad ka xun bay ahaayeen hase ahaatee waxba kumay guuleysano waxa waaqda waxba lagu qaadi maayo laakiin dad un Soomaaliland anti Soomaaliland bay ahaayeen anti Soomaaliland waayist development anti peace bay ahaayeen qadiyada tan aad sida weyn dabada uga riixaysaan ee irir Soomaali iyo dir mays xulufaysiba mise waa beela jira oo abtirsiinadooduna ay cadahay horta meesha la yiraahdo Soomaaliland waxay caadiysatay qadiyad jirta iyo dhalasho ay ku abtirsadaan iyo wax ay yaqaanaan annaga naga badshaan inaan kullaan wulshayna camal ama annagu gool ugu baahanahay baahida dirnimada annagu gaar uma qabno midda irisnimadana gaar uma qabno asoo ciidda ka badan turaabta ka badan majoritiga Soomaaliya uu jooga ee dhaqaale iyo hub iyo ciidan iyo wax walba iyo dhulba isaab iyo Soomaaliland waa ka weyn waana ka badanay ilaa wax ee face laga diga ma irwa dalasho dirwa dalasho ninkaan u dhalan iyo ninkaan rabin ma ay rabaan ma garad wax maanta ka bacad la isku baryayay iyo wax la isku qasbayaan ma jiro irir ninkaan u baahdeen oo baahna irir annaga nala yiraahdaa irir waa dir yahay iyo aado irir Soomaaliya nala yiraahdaa sagaalka ilma Soomaaliya nala yiraahdaa haday irir noqoto laba nin oo kaliya yahay waa la yiraahdaa irir haday dir noqoto afar nin oo madoobada dir iyo madaxweynada dir iyo mahad dir iyo madaluug dir
أفر تاسع المدري هذا سيدا أنا إن بان بلا يشو شيئا الله أبانا دير إساق وكتر أبانا إساق بكوها ريالي سيئا وأولادا شيء شاء إساق ولا الكديد بانو كحاملين نيو إباتان وسيو قرن أنا مهاتر لا بيامالي أنك لا وسيو قرن السناد أنك كيرو هذا الديار ولا له هذا أمير والمجوغان الديار أو تشعل أولا عن إساق حدودنا أن الله هين إلا وقت الرمويه إنه إلى الدفاع النموي إنه إلى الدفاع النموي إنه إلى نقاو أرولن عنده وإساق أيون هل سنت عندك نقوم صنعت على يروح يشتري دير لها إساق سياقاتي وصباري بناء سهل كريم هل غير أنت صوت يا ملك ما عد لك بكرة مكة أنك دلمين أو مرة عيني أنا كنت دلمي أو إساق ما دلمي أو مرة عيني أنا إسمه قاتي وهذا الله اللي أنا الله هذا العدة اللي هي إساق تاي وعدة وعد وبرنا اللي سقط لها إساق تاي وأنا وأنا أنا هو بنا هنا عيدا عيدا يعرف من إساق لغة إيرانية والإساق هنا دفاعنا لكن واجب أن نقطع دروب دروب العدة هي اللي نسوي دفاع سوا إساق تقول الله أنت وش اللي أنا أبي بس كل واحد يشوف وازقاشان بورسي وبخبخ قاشان بورسي أنا قاشان بورسي دارك بنا قفل إذا بدل هذا عد قاشان بورسي قلنا ما قدرت درس منا ساق درس منا من بورسي من سمعنا نقانو سمعنا أدقمو أصلا يعمل واحد فائدة وقبل درنا بس درنا وبنا ساق بورسي السجيب على معنى الولاي دود عاد يونيفرسال هرجيسة كذا قريب قشاي وحسيوي نجم مقتاي إن شكتاي إن أي إساق داروتكو وقدويهين إر سمالي يو إن مركا آدي آد مركا عارين تاسي سيدا دادو قوار كيسي إن محايسي معنى كو سمينيسي وبيتك بهاي بحايا يحكوها ليسي ممكن في اللي واحد كوتي إن معارض نمو وحانا نتشرة داد إساقة وكلا قرارة إساق لماذا إيه معارض لماذا مصبيه واحد شرة داد إساقة أو كرنجرالا قد يدخل كسيومالي لان إيه مصبيح معارو نوريس موشو واشاكسي والا دورتي بروس كتغيا إن قد يدي دميت لوحا لي موسى أن كسيور كدنا أنا لوحا مقرب وشالي نواني ممساتك عياس كداي تطبضن با واحي سويدين يان إساقي إيه بيليه دير غورما يورومو إيه إيتوبيا النقطين محاد كو قنعنا ساها أرسل إيتوبيا وانا دقنا إيتوبيا إساق روكي أقول إن يددك أقول بغير ببلاشك أقول بغير بكل إياه دقنا كل إياه مقرب إساق بها أرماء لما أرم أرماء إساقنا لما أرم أرماء الوقت بدوحة لكي دربان معنا ودربان ودربان وانا مقعد هذا أفرطن قبيلة درها أرماء كميدة ويرا صد مليون أخفوا درها أرماء مقرب كل أبلاش وكل ترسلين إساق ما كلب من معيان شبه كلب من معيان مرحلين الدر ينهدر بالسوق تران أرمضي وانا لفت الدر وانا وانا مقعنا والآن ما أنت راس قمر بان نوتي في تبيس ما لا قبيل لنا هذي كتب ويكا دارت حالا يتسوي تير أضياش الدر الآن أركي ولي أضياش الدر مبدأ الدر كسو على وواحا عن فيادين يمين وحي دقنتها ماشا قاتك لناس لنقر على يمين دقنت ومكن نوتي ويبسكب اللي يسغر عام وحي وين الدر ويسي شغلوريا وأنا أنا بشيء أوري توان أضيق وبنان كانت السنة وأنا أسوء إيمانية وأنا مديرية أرى ما يدرك تاي تأبس أدي كابري مالي ما يساق مع وكيل وأدر نمال وكيلك لفكر من المهدر مهدر بكسي مدي ولفكسي بعد يا إساق وجه الدير يوري أرى ما يوري أسوء إيمانية يدير مديرية كلت بقول لغون كرام ما هاري مسؤولين السنة كما صار تليفيشن كي دودة كو قبتين مقالة هرقيسة وسيرك ورفافين طائع جمهورية دا سومالي لان ايا حلبي وحنا وشيغي ان باريس لو ديري ارين تاسي سدادو عرقتا والله تي في وزن دي بوغالي وانا وخال دمي دمي غفكو مركو غلانا مركيبا إن مكانو يسا دمي يدا قهر لو حيي عنان ارقناح قهر دقنين قهر انشح قهر وحاسي روتي كليلي انا رنتي دينين اضيه وقاسا انا افكي قنا مكرو انا الهدو داد شاقي سان يا شعب وصوماليه تلعش مهردو دي هلا حيرو لكن وحال ايها هلودي دم بيجا نبوق قال ونقدر قال العيال يبي يروح بوقا يو مجدوين كلا لهم معارض كله كسر الشرطة وهذا اللي هو يبي ورأي جودي مستعجل منا كسر أيو قلت إنه قال يا نقا هذا يارا قريب عن ضدك كلا كرني إن قبل قبل دي ورئيس جينا أي إنه كده نهاي وقدم بينتي سدي أيادو أركتا إن أي إن بيلها إرسامالي يدرنا أمدوا بكران سيدا أوكال اللون الدفاعي كارو عالان كتوحيد كالي إيو جريتان كسومالي لان من وراء يبقى شوذا إلي السمالي وحلا بريا يماني ووح إلهي أبوري أنه ما أنان دوراني لان نقضنا وح إلهي نوض دوري إلي السمالي نقدر يوهي عالان كتوحيد كالي وح قاري إلهي
إذن كما جيران وانا اندفاعنا وانا واجب مقدس وقف كستو إلي يقف كستو قرم لهم شوغان صاران عان كاي دولد سوماليان في البابلك إن أنا ولد دفاعنا وانا أود شو قيمة دل يدرد كوفر هدان شوغنا وانا كود دفاعنا إيلا هدان ما وانا كود دفاعنا هدان ودمارة شار كاي دولات شوغنا وانا دفاعنا عان كسوان لك واجب مقدس ونهو هنا دفاعنا وانا طلقية وانا إلقية وانا ولا راهية وانا دتك دتك اللي قيناها بلانساق دتك دتك قيناها بلان دولد الكري قارو مانا ودولد الرأي دولد waxa uu ahaa daawadayaal uga iska guud ee beelaha sare ugaas Cabdullaahi oo si toos ah khadka telefoonka igaga warramayay Addis Ababa xarunta waddanka Ethiopia.